يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2023-يىل 1-ئاينىڭ 4-كۈنى. يۇقىرىقى ماۋزۇنىڭ داۋامى. نېمە دېدۇق؟ ئامېرىكا رەھبەرلىكىدىكى ناتو شۇ كۈندىن باشلاپ رۇسىيەنىڭ تاجاۋۇز قىلىش ئىقتىدارىنىڭ يوقىلىشىنى، ئۇكرائىناغا ئۇرۇش چىقىمىنى تۆلىشىنى، ھەتتا ۋلادىمىر پۇتىننىڭ تەختتىن چۈشۈشىنى، رۇسىيەنى يەنە پارچىلاپ، ياۋرو ئاسىيا گېئوپولىتىكىسىدا بىر مەنزىرە يارىتىشنى ئۈمىد قىلىدۇ ناتو. رۇسىيە، ئەگەر ئۇرۇشتا مەغلۇپ بولىدىغان ئىش بولسا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن تەختتىن چۈشىدىغان ئىش بولسا، رۇسىيەنىڭ ئىچكى قىسمى قالايمىقانلىشىدۇ. دۆلەت ئىچىدىكى 200 نەچچە مىللەتتىن تەركىب تاپقان رۇسىيە فېدېراتسىيىسى يىمىرىلىدۇ، گۇمران بولىدۇ، پارچىلىنىدۇ. ئون نەچچە، ھەتتا بىر نەچچە يۈز دۆلەتكە پارچىلىنىدۇ. بۇ دۆلەتلەرنىڭ بەزىلىرى ناتوغا ئەزا بولۇپ كىرىدۇ. شۇڭلاشقا، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى بۇ يىل ئاخىرلاشتۇرۇش ئامېرىكا، جۇڭگو، رۇسىيە ئۈچ تەرەپنىڭ ئۆزئارا ئېلىشىشى بولۇپ، ئوخشاشلا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىنىڭ مۇھىم سەۋەبىدۇر. بۇ ماقالە قالتىس تەھلىل قىپتۇ، ۋەتەنداش، ئانالىز قىپتۇ ھەم كونكرېت ھەم رېئاللىقتىن سۆز ئېچىپتۇ. بۇ ئىشلار مۇشۇنداق بولىدىكەن-دە قارىغاندا، شۇنداقمۇ؟ قاراڭ، ھە؟ شۇڭلاشقا، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى بۇ يىل ئاخىرلاشتۇرۇش ئامېرىكا، جۇڭگو، رۇسىيە ئۈچ تەرەپنىڭ ئۆزئارا ئېلىشىشى بولۇپ، ئوخشاشلا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىنىڭ مۇھىم سەۋەبىدۇر. جۇڭگو بىلەن رۇسىيە ھەقىقىي ھەربىي ئىتتىپاقداش بولالمايدۇ. جۇڭگو كۆپ بولغاندا رۇسىيەنى ئېنېرگىيە ئىمپورت قىلىشى مۇمكىن. رۇسىيە جۇڭگونى شېرىكلىككە تارتماقچى بولۇۋاتىدۇ. جۇڭگو تەرەپ پايدا-زىياننى تۆلىيەلمەيدۇ دەپ قارايدۇ. بېيجىڭنىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئېكران سۆھبىتىدە مەزمۇنلارنىڭ ئوخشىماسلىقىنىڭ مۇھىم سەۋەبى مۇشۇ يەردىدۇر. بۇ ئېكران سۆھبىتىنىڭ تولۇق مەزمۇنىدىن سىز بىز خەۋەردار بولالمىدۇق، ھازىر ئوخشىماسلىقىنىڭ تۈپ سەۋەبلىرى مۇشۇ يەردىدۇر دەيدۇ. بۇ ئەھۋال شى جىنپىڭ دائىرىلىرىنىڭ ئامېرىكىدىن قورقىدىغانلىقىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. دىققەت، ۋەتەنداش، مۇشۇ ئەھۋاللار شى جىنپىڭ دائىرىلىرىنىڭ ئامېرىكىدىن قورقىدىغانلىقىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. جۇڭگو، رۇسىيە بىر-بىرىدىن ھارارەت ئالماقچى بولۇۋاتىدۇ، لېكىن ھەمكارلىشىشقا ئۆزئارا جۈرئەت قىلالمايدۇ. پەقەت ياكى يېقىنلىشالمايدىغان، ياكى يىراقلىشالمايدىغان ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋىتىنى ساقلاپ قالالايدۇ، خالاس. يېقىندىن بېرى رۇسىيە ئامېرىكا مۇناسىۋىتىدە دۇنيا بويىچە ئىككىنچى چوڭ ھەربىي دۆلەت رۇسىيە، ئىككىنچى ئىقتىساد دۆلىتى جۇڭگو، ئوخشاشلا ئامېرىكا رەھبەرلىكىدىكى ئەركىن دۆلەتلەرنىڭ ھەر خىل بېسىمىغا دۇچ كەلدى. مەيلى جۇڭگو، مەيلى رۇسىيە ئامېرىكىغا ھاجەتمەن بولۇپ قالدى. ئاجىزلاشتى. بۈگۈن ۋىرۇس بىلەن پاتىپاراق جۇڭگو. بۈگۈن ئۇرۇش بىلەن ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىش بىلەن پاتىپاراق رۇسىيە. دېمەك، مۇشۇ ئاي، مۇشۇ كۈندە رۇسىيە ھەم ئامېرىكىغا ھاجەتمەن بولۇپ قالدى. جۇڭگو ھەم رۇسىيە، جۇڭگو ھەم ئامېرىكىغا ھاجەتمەن بولۇپ قالدى. قانداق ۋەزىيەت يېتىپ كەپتۇ، ۋەتەندىشىم؟ جۇڭگو بىلەن غەرب دۇنياسىنىڭ نېمە، ھاجەتمەن بولۇپ قالدى. ئامېرىكا ئەمدى رۇسىيە ئۇكرائىنا سۆھبىتىگە يېتەكچىلىك قىلىدۇ. جۇڭگو بىلەن غەرب دۇنياسىنىڭ ئايرىلىپ كېتىشىگە رەھبەرلىك قىلىدۇ. تەيۋەن ئارقىلىق جۇڭگونى چەكلەشنى كۈچەيتىدۇ. ۋە جۇڭگو رۇسىيە ئىككى دۆلەتنىڭ تەقدىرىگە تەسىر كۆرسىتىدۇ. بۇلارنىڭ ھەممىسى پىرېزىدېنت جو بايدېننىڭ قايتا پىرېزىدېنت بولۇپ سايلىنىشىغا غىدىقلاش رولىنى ئوينايدۇ. نەتىجىنىڭ ئۆزىلا تارىخىي تۆھپە بولۇپ قالىدۇ. بۇ يىل دۇنيا ۋەزىيىتىنى كىرىزىسقا ئېلىپ كېلىدۇ. مۇشۇنىڭ ئۆزى نەتىجە، نەتىجىنىڭ ئۆزىلا تارىخىي تۆھپە بولۇپ قالىدۇ. بۇ تۆھپە بۇ يىل دۇنيا ۋەزىيىتىنى كىرىزىسقا ئېلىپ كىرىدۇ. دۇنيا قايمۇقۇپ قالىدۇ. لېكىن خۇش خەۋەرلەرنىڭ يېتىپ كېلىشىنى ئۈمىد قىلىمىز ۋە دۇنيا خەلقى ئۈمىد قىلىدۇ.